اگر توهان جنم دن منايو ٿا پنهنجي پٽ جو يا پنهنجو جنم دن، شڀ ڳالهه آ، ٺيڪ آ. چيائين ڪوشش ڪيو اگر پٽ جو جنم آ، ٻار آ، ته پاڙي جا ڪجهه غريب ٻار ٻاهران ڪٺا ڪري ڪوئي مٺائي، ڪوئي شيء، ڪوئي خرچي. پهريان انهن ٻارن کي کارايو، پنهنجي پٽ سان گڏ ويهاري ڪري. انهن غريب ٻار، غريب نه آهن ته انهن جيتري عمر جا، منهنجا پاڙي جا ننڍڙا. چي انهن کي مٺائي، ڪوئي خرچي، ڪوئي شيء توهان پهريون ڏئي ڪري ڏسو توهان انهن جي جيڪي چهري تي مسڪراهٽ، ٻار کي جيڪا مٺائي ملي، خرچي ملي، انهن جي چهري تي ڪيڏي رونق اچي ويندي، ڪيڏو خوش ٿيندو آهي. چي اها رونق اها بليسنگ بڻجي ويندي توهان جي ٻار جي لاء، دعا بڻجي ويندي. جنم دن منائڻ جو طريقو ڪي توهان جي ٻار تي انهن ٻارن جي خوشي جي هڪڙي دعا بڻجي ويندي، توهان جي ٻار جي لاء جيون سولو ٿي ويندو. پهرين ڳالهه جنم جو. ٻي چئين ورسي. سال ۾ هڪڙو دفعو ورسي منايو ويندو آهي وڏن جي. باقي 365 ڏينهن 364 ڏينهن ته ياد ئي نه هوندو آهي نه وڏو. يا سراڌن ۾ ياد ايندو آهي يا ورسي تي. ته چوڻ جو مقصد آهي چئين ورسي منايو ٿا سال ۾ هڪڙو دفعو. پنهنجي وڏن کي اگر شرڌانجلي ڀيٽا ڪرڻي آ ڪنهن اهڙي جاء تي ڪو هينڊ پمپ لڳرايو پاڻي جو ڪوئي نلڪو جتو آيو ويو ماڻهو پاڻي پيئي نمت توهان جي وڏن جي روز ورسي جيترو ڦل توهان کي به ملندو توهان جي وڏن کي به ملندو. ڪنهن جڳهه تي ڪوئي جانورن جي لاء پاڻي جو ڪوئي سهولت پيدا ڪيو جتان جانور پي سگهن ڪو ڪنهن جاء تي ڪو پکين جي لاء داڻي پاڻي جو ڪو بندوبست ڪيو تاڪه انهن کي جيتري توهان ٻين جيئن جي شيوا ڪندؤ، اها سڄي سيوا توهان جي وڏن تي به پوندي، توهان جي پيڙهي تي به پوندي. هي ورسي اور جنم منائڻ جو طريقو پيو ٻڌائي. پر هتي اسان وٽ سست به اهو آهي، روز ڀڳوان وٽ ساڳيا ئي دک پيا روئينداسين. روز ڀڳوان وٽ ساڳيو ئي پيا معنيٰ مٿي ماري ڪنداسين، شيوا نه ڪنداسين. ڀڳوان هي ڏي، ڀڳوان هي دک دور ڪر، ڀڳوان هي ڪم ڪر، ڀڳوان هي، معنيٰ ڀڳوان ٿي ويو، گرو ٿي ويو اسان جي لاء اي ٽي ايم مشين، جهڙي مهل ڪارڊ وجهه بس مال نڪري اچي، پئسا نڪري اچي. چارلي جوڪر هڪڙو مثال ڏي ٿو، انگلش جوڪر چارلي، جو وڏو پنڊال ڀريو پيو ماڻهن جو، اتي هڪڙو انهي لطيفو ٻڌايو، هو آهي جوڪر. سڀ ماڻهو جام کليا. پنج منٽ ٻي ڳالهه ڪري وري اهو لطيفو ساڳيو ٻڌائين پنجن منٽن کان پوء اڌ ماڻهو کليا. پنج منٽ ٻي ڳالهه ڪري وري ساڳيو لطيفو ٽيهر ٻڌائين ٿرڊ ٽائيم ڪوئي نه کليو. ٽئين دفعي تي پاڻ کلي ڪري چوڻ لڳو، لطيفو ساڳيو ئي آ. پهرين دفعي تي توهان سڀ کليو، ٻئي دفعي تي اڌ کليو، هاڻي ٽئين دفعي تي ڪوئي نه کليو ڇو؟ ته ڪجهه ماڻهن چڙي ڪري چيس اڳيان ته چريا آهيون ڇا؟ تون ساڳي ڳالهه، ساڳيو لطيفو بار بار ٻڌاء، اسين بار بار پيا ڏند پٽيون. بار بار پيا کلون. چريا آهيون ڇا؟ بس انهن جو اهو چوڻ اهڙو گيان جو ڌڪ ۽ هڪڙو. چيائين اگر هڪ لطيفي تي توهان ڏهن منٽن ۾ ٽي دفعا کلي نه ٿا سگهو، پوء ساڳين دکن تي هي مهينن جا مهينا اچي ڇو رب وٽ روئيندا آهيو؟ ساڳين دکن تي. مهينن جا مهينا ڇو روئيندا آهيو؟ جيئن لطيفي تي کلي نٿا سگهو ايئن دکن تي به ڌيان گهٽ ڏيو، سکي رهندو. ساڳئي دکن تي پيا ٿي روئو، مهينن جا مهينا ڇا سالن جا سال. گرو صاحبن تڏهن ته چيو نه دس بستو لي پاتسي پاوي، ايڪ بست ڪارن به کوٽ گواوي. ڏهه شيون ملي ويون ان تي ڌيان ناهي، هڪڙي نه ملي آ ان ۾ اٽڪيا پيا آهيون. دک آ نه اهو هڪڙو نه ملڻ به. ٻي ڀڳوان منهنجي ٻڌي نه ٿو. ته تون ڀڳوان تنهنجي نه ٿو ٻڌي تون ڪهڙو ڀڳوان جي ٻڌي ٿو. ڀڳوان جي اسين ڪهڙي ٻڌون ٿا. اسان ته ٻڌون ئي نه ٿا ڀڳوان جي ته وري به ان جو ترس آ. ميري گناهون ڪا ڪوئي حساب نهين تيري عطائون ڪا ڪوئي حساب نهين حيران هون اس بات پي ڪي ڪس بات پي مهربان هو. تنهنجي مهرباني ڪمال. بخشش ڪمال. سو گرو نانڪ ديو مهاراج بخشش جا داتا آهن. جوتي جوت پورب پورب. جيڪو ستگرن جو هي اهڙو جيون آ جتي ستگرن شبد يعني رب کي مٿو ٽيڪيو آ ٻيو شبد کي. گرو نانڪ ديو مهاراج جا ته پرماتما واهگرو کي سجدو ڪيو آ يا گرو انگد صاحب کي. ڇو جو گرو انگد صاحب کي ان جي ڪري سجدو ڪيو جوت گرو انگد صاحب ۾ براجمان ٿي وئي بخشش ٿي وئي. پر سنگت سيوا ڪري ٿي، ڀڳوان توهان کي، واهگرو توهان جي سيوا کي ڀاڳ لڳائي، توهان جي ڪاروبار ۾ برڪتان پائي. هي سيوا ضرور پاٺ صاحب ضرور رکايو ان جو ڪري ڪي جي توهان پاٺ صاحب رکايو ٿا ڪيتريون ٻيون روح آهن پاٺ صاحب جي صدقي جيڪي ڪڏهن نه آيا اهي به اچي ٿا وڃن در تي. جي مون مثال ڏني، ٻيو ڇوڪرو نه پيو اچي اندر، زوري وٺي آيس، ان جو انت سمي هيو، رب جي درگاهه ۾ انهي دم ڏنو. پر ستگر جي در تون بخشش ڪهڙي مهل ملڻي آهي، جي ڪوئي ٽائيم پيريڊ ته آهي ڪونه. بس اچڻ جي دير آ، ستگر وٽ جهڪڻ جي، منگڻ جي دير آ، بخشش ۾ ڪوئي دير ناهي. پر صاحب فرمائن ٿا، ڪجهه سيوا. ڪجهه ستگرو جو نام جي ٻئي ڪٺا ٿي ويندا نه ته انسان جو جيون پاڻ ئي جيڪو آهي نه سکي ٿي ويندو پوء ارداس ڪرڻ جي ضرورت به نه پوندي. خدا قبول ڪرتا هي دعا جب دل سي هوتي هي مشڪل تو يه هي ڪي يه بڙي مشڪل سي هوتي هي. سو داتا مهر ڪري گرو نانڪ بادشاهه.